تکو کتنا پھلے آ، برے آ۔ تے جناب، تکو سک گئے آ اتھے۔ اتھوں چند گھر ہونے سن۔ تے ویور جیڑے تکنے جی اگے۔ چوہدری لطیف صاحب۔ نظام چلنا رہیا۔ پہلے مسجد ہے جناب، اتھا جیڑی رونق ہونی سی نا، او ایویں کوئی تھوڑیاں بہتیاں نشانیاں پئیاں۔ تے روزانہ آٹا پینے ہونے ساں۔ اج بھی آئے موجود ہے، کتنا خوبصورت۔ السلام علیکم، امید کرنے آں جناب تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے ول ہوسو۔ میں جناب محمد طفیل، تساں تکن لگے ہو کشمیری 6۔ تے جناب اتھے جتھے میں کھلتے ہیں جناب، اس جگہ نا ناں ہے ڈیپو۔ اسی اساں آخنے ساں ڈیپو جناب، ڈیپو۔ تے اتھوں جناب اساں ویڈیو سٹارٹ کیتا۔ تے ہن نیکسٹ ولاگ جیڑا اساں دسن لگے آں، اے جناب میں 1940، 1947 نے پرانے، اس تو بھی پرانے مکان جیڑے اساں نے جتھوں اساں گئے آں، اج اس نا ویو کراساں اپنے دادا ہور جتھے رہ کے گئے آں، اساں وی گئے آں، ساڑے دادا رہے ن۔ تے اس نا ویو کراساں ماشاءاللہ۔ تے او اج تساں جگہ دساں گے 1947 تو پہلاں نے مکان پرانے، جتھوں اساں اتھوں ہجرت کر کے تے اساں سمانی چ گئے آں رملو۔ تے جناب اج اس نا ویو کراساں۔ تے امید کراں گے اے ویڈیو تساں وی خوب انجوائے کرو گے۔ تے نیکسٹ ویڈیو جناب، اس ویڈیو تساں ویو کرانے آں، جلنے آں جناب اتھے اپنے پرانے مکاناں وچ جیڑے اساں اتھے چھوڑے گئے ساں، تاں انہاں نا ویو کرانے آں، تے او ہن تکنے آں وے کس طرح نی حالت ہے انہاں نی، تے کیا حساب کتاب ہے۔ اے روڈ جنانی ہے جناب، ماشاءاللہ کتنی پیاری۔ ماشاءاللہ تکو جی، جمپ شمپ تے بہوں نا روڑی پئی ہے سڑکے پر، تے بڑے پیارے نظارے۔ اج اساں 1947 نے ویلے نا امب وی دساں گے، جیڑا اساں نا اجے وی موجود ہے۔ تے اے تکو جی، اے وی اساں نے امب ہی نا، اے باہر لائے گئے نے، تکو کتنا پھلے آ، برے آ، ماشاءاللہ کتنا سوہنا لگ رہیا۔ تے ادھر جناب اپر وی امب ہے۔ تے ہور جناب اگے اساں او امب وی دساں گے جناب، ویو کولو جگہ اساں کراساں، جیڑا اج تک وی اجے تک قائم ہے، دائم ہے۔ تے ہن اگے جاساں جناب، بہترین ویو کرانے کرانے اساں جاساں۔ تے ماشاءاللہ جی زبردست امب تکو ادھر کتنا پھلے آ۔ تے اساں ہن ماکڑیاں لگن گیاں تے پھر آن کے آواں گے اسی کھاساں تے نال تساں ویو کراساں سوہنے سوہنے۔ ماشاءاللہ جی ادھر تکو اے اساں نے پرانے مکان تھلے او آون گے تے ادھر اساں موو کراں گے۔ اتھوں جناب او راہ موو ہونا ہے۔ تے اتھے تکو جناب کیا بن گیا۔ تے اتھا جناب اساں چھپڑی نا ویو کرانا، اتھا گراؤنڈ بن گیا کوئی۔ تے بڑے سسٹم ہو گئے۔ تے چھپڑ سی، اک ہونا سی اتھے اساں دسنے، اتھے اساں نہانے ہونے ساں، اتھوں اساں پانی وی پینے ہونے ساں۔ اے آپ چھپڑ دسنے آں۔ اج اے ویرانی نا منظر پیش کر رہیا۔ جناب، اے چھپڑ ہونا سی۔ تے جناب، اے تکو سک گئے آ اتھے۔ اتھوں اساں پانی اساں پینے ہونے ساں، مال وی پینا سی، بندے وی پینے ساں، سارا اے یعنی کہ اتھوں ہی سارا سسٹم چلنا ہونا سی۔ اتھے چھپڑ ہونا سی، پانی بارشاں نا جمع ہونا سی، جمع کر کے تے جناب اس چھپڑے چ اساں پینے ہونے ساں۔ تے ماشاءاللہ جی، ہن تے اتھے ہن سسٹم ہی ختم ہو گیا، گھراں چ نلکے لگ گئے۔ تے لہذا اے وے چھپڑے نی بکت ختم ہو گئی ہے۔ تے اتھے جناب او بڑا ڈونگا جا ہونا سی، تے ہن تے اتھے معاملات ہی سارے ختم ہو گئے۔ تے ہن جناب اساں جلنے آں جناب اپنے او پرانے گھر، جتھے اساں ہجرت کر کے گئے ہاں۔ ماشاءاللہ جی، ادھر تکو اے تھلے قبرستان ہے۔ تے پار جناب تکو او دربار ہے سائیں مندوس، تسی نال مسجد ہے، جامع مسجد، ماشاءاللہ جی۔ تے اے جناب دکاناں اتھا بن گئیاں۔ تے اس لے دکاناں شکاناں اتھا کوئی نہ سن ہونیاں، چند گھر ہونے سن۔ ہن تے بے شمار گھر ہو گئے۔ اتھوں راہ اساں، ماشاءاللہ جی، امبے نے نظارے کرو، کتنے سوہنے۔ ماڑے چاچے دو ہونے، اساں اتھوں ٹر گئے آں۔ اے تکو بکریاں ماشاءاللہ اتھے وی، برگوٹے برگوٹیاں۔ اے جناب گلی ہے چاچے ہوراں نی، تے اگے جوید صاحب اندر جانے پے۔ ایہہ گلی اندر جانی ہے۔ اے جناب مہاڑے چاچا جیہڑے اس ویلے بماری نی حالت اچ ن، 2 سال تو جناب اے منجی تے ن۔ تے ویور جیہڑے تکنے جی، انہاں واسطے خصوصی دعا کرنی، صحت یاب ہو جان۔ ماشاءاللہ جی، دیکھو بچے کھیڈن لگے۔ اے جناب مہاڑے چاچے ہوراں نے گھر، دوئے چاچے ہوراں نے، چاچا چوہدری لطیف صاحب نے۔ اے گھر نے جناب چاچے منظور ہوراں نے۔ اتھے جناب مہاڑے دو چاچے ہی ہونے فی الحال۔ تے اساں، اے مکان جناب جیہڑے ٹہے پے نے، 1947 نے ویلے نے جناب، اے کمرے بنے سن۔ باقی تھلے جگہ تساں ویو کرانے آں۔ السلام علیکم۔ اج چاچی ہور تپے نے یار۔ ہاں، السلام علیکم، السلام علیکم۔ عید مبارک۔ اج چاچی ہور خیر مبارک، چاچی ہور تپے نے یار۔ ہاں، کر لے۔ اے جناب میرے چاچا چوہدری لطیف صاحب۔ اے جناب دیکھو، بہڑی کس نے چنگے انداز نال چرنی ہے ابھی۔ ادھر جناب بہڑا بجے کتنا سوہنا۔ یا ماشاءاللہ، اے تکو توت۔ اے اسے ویلے نا جناب اجے تک وی قائم دائم ہے، لیکن ٹہہ پیا، اجے وی زبردست حالت وچ جے موجود ہے۔ ماشاءاللہ جی، تکو کتنا زبردست بہڑا ہے، ماشاءاللہ جی، چرنا پیا۔ تے ادھر جناب تکو تھوم لگے آ، اے چیک کرو کس طرح سوہنا تھوم ہے۔ تے تھلے جناب کنک وی کپن ہونی ہے پئی۔ تے جو وی ہے، تے پیاز لگے آ جناب، تکو پیاز، پیاز نا پورا ڈکا لگے آ۔ تے ادھر منجھ ہے، چاچے ہوراں نی بجھی ہے۔ تے ویو کرو کتنا سوہنا۔ ادھر ماشاءاللہ تکو توت ہے، او اجے وی موجود ہے، او نشانی موجود ہے جناب، اے ٹہی ہے اس ویلے نی۔ تے حالت بہت خستہ ہوئی ہے۔ اے تکو جی دریک ہے، اے تے اتنا ٹائم نہیں ہویا۔ تے بن تکو جناب، اے جنڈ موجود ہے جے۔ تے ماشاءاللہ جی، اے تکو جی مسجد ہے، مسجد نا اساں ویو کرانے آں۔ اے دادے ہوراں آپو بنائی سی۔ تے اے 1947 نے ویلے نا اے نظام چلنا آ رہیا۔ پہلے مسجد اے اس جگہ پر سی، اس جگہ پر۔ اس پر ہن توت ٹہہ پیا، مسجد ٹہہ پئی سی، پھر دادے ہوراں ہور مسجد بنائی سی، اے اپنے واسطے، تے اس نے اپر بہہ گئے اور نماز شماز پڑھنے رہے۔ بس نشانیاں رہ گئیاں، باقی کچھ نہیں۔ تے اے جناب زبردست اے ڈکے بنائے سنے انہاں۔ اتھا پلاٹ ہونا سی کھلا، کوئی اتھا مٹی شٹی نہیں سی ہونی۔ انہاں آڑے بنا کے تے پھر انہاں اتھا کھتے بنائے سن۔ ماشاءاللہ جی، اے او مکان 1947 نے ویلے نے جناب، اتھا جیڑی رونق ہونی سی نا، او الگ ہی رونق ہونی سی۔ اے مکان جناب بھمبر تو نظر آنے سن اتھے۔ تے ماشاءاللہ جی، ادھر تک او ہن ٹہہ پے۔ اے ٹوٹے پے، لکڑی نے شتیر پے سن اس نے پر۔ تے اے تکو جی، اے حالت نا، یعنی کہ ٹہہ پے نے، سب کچھ ٹہہ پیا، اے شتیر پیا اک۔ ایویں کوئی تھوڑیاں بہتیاں نشانیاں پئیاں، باقی یعنی کہ کم ختم۔ اے جناب ٹانڈے کترنے آلی موٹر لگی ہے، پہلے کون سی ہونی، پہلے دوئی ہتھی نال کپنے ہونے سن، تے ہتھی کترنے آلی لگی ہونی سی۔ اتھا جناب اک ہور نشانی دسنے آں۔ اے اے جناب، اس دور نی چکی اجے وی موجود ہے۔ اس نے پر اساں آٹا پیہ کے تے روزے نا آٹا پینے ہونے ساں، پیہ کے پھر او روٹی پکنی ہونی سی اس چکی پر۔ یعنی کہ مہاڑے دادی ہور تے پینے ہونے سن، اساں نکے نکے ہونے ساں، اساں وی نال ہتھ مار کے نا، کوئی ہتھ پلا مارنے ہونے ساں۔ اس چکی پر اساں پینے ہونے ساں۔ اے او نشانی اجے تک موجود ہے، 1947 نے ویلے نی۔ نال اے نشانی اک ٹکی ہے۔ ہور جناب نشانیاں تقریباً ختم ہی نے۔ اک امب دسنے آں جناب، امب بڑا پرانا اجے وی۔ تے اساں ویو کرانے آں۔ ماشاءاللہ ادھر تکو پیاز لگے آ۔ اور جناب اے دادے ہوراں نے ہتھاں نال او لگے آ جناب بانس۔ اے بانس نے جناب بوٹے اتھے، اے انہاں نے ہتھاں نال لگیا سی، خستہ حالت ہو گیا، ہن کونی، سسٹم ختم ہو گیا اس نا۔ تے جناب اے اتھے اک تندور ہونا سی، رونقاں ہونیاں سن اتھے، لیکن او پرانی تصویر کونی پئی جے اساں او دساں۔ ہونی تے فیر جناب او رونق دساں اج بھی۔ اتھے اگے چلانا ہونا سی اک۔ سو راہ دو پار جانا ہونا سی، اتھے پڑاٹی ہونی سی۔ اے جناب امب ہے، اج بھی اساں نا موجود ہے۔ اسے بہت پرانا امب ہو گیا۔ تے پھلاں جناب بے شمار، تکو کتنا بھورے آ، بے شمار۔ تے اس نے پر امید ہے عنقریب ہی ماکھڑیاں لگنیاں، فیر امب بنن گے، فیر سسٹم اے چلے گا۔ تے اے تکو جی، کیڈا بوٹا موٹا جی جناب تھلیوں۔ تے اے بھی اس ویلے نا ہی ہے امب، اجے تک موجود ہے۔ اس نی عمر تقریباً 100 سال تو اوپر ہو گئی ہے۔ اج بھی اے موجود ہے۔ کتنا خوبصورت ویو ہے جناب، اے تکو۔ ماشاءاللہ جیڑی اس نی خوشبو ہے، بڑھیا، بڑھیا خوشبو ہے جناب۔ امید کرنے آں جناب، اے ویڈیو تساں کی پسند آئی ہووے گی۔ 1947 نے ویلے نی ہسٹری، یعنی کہ 1947 نے ویلے نی ہسٹری دادے جان نی۔ جناب، میرے دادا جی نے پرانے مکان ہوئے سن، اتھوں اساں گئے آں اتھے رملو۔ تے اساں وی اتھوں گئے آں، تقریباً 35 سال ہو گئے ن اتھوں ہجرت کیتے آں۔ تے ماشاءاللہ جی، زبردست اتھے وی ٹائم گزاریا تے اتھے وی گزارنے آں پے۔ تے خوبصورت ویو اتھے جناب، پچھے امب ہے۔ تے اسے پر اساں ویڈیو ضرور سبسکرائب کرنی ہے۔ چینل کی سبسکرائب کرنا تے لائک بھی کرنا، شیئر بھی کرنا۔ دیسی سٹائل وچ اس امبے نے خوبصورت ویو پر جناب تساں اک لائک لازمی کرنا ہے۔ تے اور تساں اپنیاں دعاواں یاد رکھے، اساں وی تساں نی دعاواں ضرور یاد رکھاں گے۔ ویور، اسے نی ویڈیو کی ضرور سپورٹ کرنے رہو۔ تے اللہ حافظ، اللہ حافظ۔